کہ تیݙی پیچ پیچیدہ زلف دے وچ جند پھسدی پھسدی پھس ڳئی، آندی چس ڳئی۔ تیݙی پیچ پیچیدہ زلف دے وچ جند پھسدی پھسدی پھس ڳئی، آندی چس ڳئی۔ تیݙے مکھ ماہتاب نوں ویکھݨ دی حب دل اچ سچلا وس ڳئی، آندی چس ڳئی۔ تیݙی پیچ پیچیدہ زلف دے وچ جند پھسدی پھسدی پھس ڳئی، آندی چس ڳئی۔ تیݙے مکھ ماہتاب نوں ویکھݨ دی حب دل اچ سچلا وس ڳئی، آندی چس ڳئی۔ تے تینوں جیویں جیویں جئیں جئیں تکیا ہے، ٻئی اندر دی ودھدی تس ڳئی، آندی چس ڳئی۔ تینوں رب تخلیق کریندا ڳئے، ہوندی حسن دی بالکل بس ڳئی، آندی چس ڳئی۔ جناب سیف الرحمن ساحل صاحب، سیف الرحمن ساحل صاحب، تاڑیاں نال استقبال کریسو جناب۔ بس میݙا اتھائیں کم ختم تھی ڳئے۔ تساں ڄاݨو تے سارا کم۔ نہیں، نہیں، پتہ نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معززین علاقہ، شعراء کرام اور محترم سامعین، السلام علیکم۔ اساں چونکہ میزبان شاعر ہاں، تھوڑی جئی حاضری ݙیوݨی ہے، ݙو چار شعر بس سݨاوݨے تھانوں۔ استاد محترم جناب جاوید راز صاحب توں اجازت گھندے ہوئے ݙو چار شعر کہ استاد جی، ہک شعر، نعتیہ شعر کہ صدیق او ہک نبی دی ڈھال اے، نبی دے دشمن نوں ݙک نہیں ݙیندا۔ صدیق او ہک نبی دی ڈھال اے، نبی دے دشمن نوں ݙک نہیں ݙیندا۔ جیڑھا سوئی توڑی گھر دی ہر شے نبی دے ہتھ تے او رکھ نہیں ݙیندا۔ توں کلمہ گو ہیں نبی دا امتی تاں زیب تین وت تے شک نہیں ݙیندا۔ جیڑھا نبی نوں اے دھی چا ݙیندے او نبی دی زوجہ نوں حق نہیں ݙیندا۔ نہ میں کوئی جنت دا ٹھیکیدار ہاں، نہ تین میں دوزخ دی بھا ݙکھیناں۔ جے حب رکھیندا ہیں توں جنت دی تاں تین میں جنت دا راہ ݙکھیناں۔ کیڑھا راہ؟ نہ میں کوئی جنت دا ٹھیکیدار ہاں، نہ میں کوئی دوزخ دی بھا ݙکھیناں۔ جے حب رکھیندا ہیں توں جنت دی تاں تین میں جنت دا راہ ݙکھیناں۔ جیویں امت دا ہک مقام ہے، ایویں ولی دا وی ہک مقام ہے۔ جیویں صحابہ دا ہک مقام ہے، ایویں علی دا وی ہک مقام ہے۔ جیویں خدا دا ہک مقام ہے، ایویں نبی دا وی ہک مقام ہے۔ مقام انجیں دے ریت منونی، تاں وت ہے تیݙا مقام جنت۔ جے کر ولی نوں علی منوئی، علی نوں جے کر نبی منوئی، تاں وت ہے تیں تے حرام جنت۔ اور اڳلی معاشرے دا ہک شعر کہ ہووے یار دی مرضی مرݨ ثواب اے، اوہدے قدماں جان نوں سٹ گھت۔ ہووے یار دی مرضی مرݨ ثواب اے، اوہدے قدماں جان نوں سٹ گھت۔ وت جائز ناجائز توں من ساحل ہر سوچ دھیان نوں سٹ گھت۔ گستاخ ہوندن جیڑھے اے ڳل لاتھن، ساݙے کاݨ کنہاں نوں سٹ گھت۔ میں کوݨ ہوواں تین آکھݨ آلا جو میرے مگر جہان نوں سٹ گھت۔ بہت شکریہ، مہربانی۔ استاد جاوید راز صاحب۔ ہاں جی۔ ہک ݙو ہور شعر کہ میں لکھاری تیݙے مجسمے تے گیت نظماں تاں ڈھیر لکھ سڳداں، ہتھ تیݙے نوں کلیاں ریت لکھاں، پھل وانگوں میں پیر لکھ سڳداں، اور زلف تیݙی نوں شام دا منظر، تیݙے مکھ نوں سویر لکھ سڳداں، تیݙیاں اکھیں میݙا تخیل ہن، تیݙے ہونٹاں تے شعر لکھ سڳداں۔ اور راز صاحب ہک پراݨا ہوتی، پہلے تاں بڑا ہائی او ٹاپک سسی آلا، اڄ کل چونکہ پراݨا تھی ڳئے گا، لیکن اس حوالے نال ہک شعر کہ سسی کول میں پچھیا کہ توں واقعہ رل ڳئیں، شاعراں تیکوں بڑا لکھیا اس وچ۔ سسی آہدی، میرا تھل وچ مرݨا رلݨ نہ سمجھو، راز صاحب تک کہ میرا تھل وچ مرݨا رلݨ نہ سمجھو، کسے مقصد دی تلقین اے۔ پندھ پیار دے اوکھے کیتم تاں قصہ بݨ کے ذہن نشین اے۔ اور کراں عشق تے مراں سیجاں تے، میݙی ذات دی ساحل توہین اے۔ مری ہاں تاں خان دے راہ تے مری ہاں، میݙی روح نوں ٻہوں تسکین اے۔ بہت شکریہ، مہربانی۔